سلام علیکم بلوچ راج، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں۔ وشیانی جمبر شمے سرا ساہیل و ساچاں باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا من پدا شمے واسطہ یک نوکیں ویڈیو آرتا و جوڑ کتا و آ ویڈیو وتی چینل توکا شنگ و تالان کنگایاں۔ آ ویڈیو شروع کنگ ساری اگاں شما مئے چینل چرے توار توکا نوک اتگیں، گڑا مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مبریں، پرچا کہ ادا شما سبسکرائب کنیں گڑا شمارا نوکا چہ نوکتریں ویڈیو مئے چینل سرا دست کپاں و اے ویڈیو سرا یک لائکی ہم الم بجنیں۔ یکیں لائکے شمارا ہچ نہ بی، بلے مارا سکیں بالائیں دلبڈی یے رسی۔ گلیں چاروک و گوشداروکاں، بیائیں شروع کنیں وتی ویڈیو ءَ۔ ویڈیو مئے اے وڑائیں کہ استاد شاہجان داؤدی، استاد مسلم حمل کہ آ سک آیاں وتی فیت بند نمبر 6 مکس البمے بوتا لوڈا کتا کہ آئی ءَ را محبت نام بوتا، محبت چراگ۔ و آیاں وتی اے فیت بند یعنی کہ البم نمبر 6 سن 2008 ءَ کتا و نوں گپ جنی کہ آ شنگ و تالان کتا بی ایم سی پروڈکشن ءَ۔ بیائیں نوں گپ جنی کہ آئی شاعر کجام و شاعر کجام کجام بوتگاں۔ اولی بار توکا جنک من تئی عشق ءِ فقیر، گشندہ بوتا شاہجان داؤدی، شاعر بوتا احمد جان۔ دل ءِ بند ناز مکن لوڈا جتگیں، شاعر بوتا مسلم حمل و شاعر بوتا عبداللہ راہی ءِ۔ تئی عشق ءَ منا من برباداں، گلوکار بوتا شاہجان داؤدی جتا، شاعر بوتا صالح محمد صالح ءِ۔ چم راہ چاراں دل ءِ، ایشاں دوئیناں لوڈا جتا، شاعر بوتا اکبر علی اکبر۔ الے نزاناں کیا چو منا برباد کنانے، گشندہ بوتا شاہجان داؤدی، شاعر بوتا عارف عزیز ءِ۔ ما وتی بالاچ ءَ نازیناں، شاعر مسلم حمل ایں۔ مسلم حمل و شاہجان داؤدی آں جتا و شاعر بوتا فضل حیات۔ دومی بار توکا منی یار منی قاتل جتا مسلم حمل ءَ و شاعر بوتا علی جان داد۔ مئے کئی حیال ایں اے گم کئیگاں۔ جتا شاہجان داؤدی ءَ و شاعر بوتا نثار یوسف۔ شعر ءَ تئی چہ دوراں من، مسلم حمل گشندہ بوتا و جتا، شاعر بوتا الہی بخش مرید ءِ۔ کتابیں و دیم کنڈ بروان، جتا شاہجان داؤدی ءَ و شاعر بوتا امجد رحیم ءِ۔ لئے لڑو لاڈو لڑو، اے کورسیں و مسلم حمل ءَ جتا، شاعر بوتا مومن معراج۔ گلیں چاروک و گوشداروکاں، اے وڑیں ویڈیو چارگ واسطہ مئے چینل ءَ چر توار ءَ لائک، شیئر، سبسکرائب کنگا دلا مبریں، تاکہ ما شما واسطہ نوکا چہ نوکتریں ویڈیو بہ بنائینیں۔ اشتاں شاہجان داؤدی و مسلم حمل کہ آیاں وتی ویلیم نمبر 6 محبت ءِ چراگ مکس ءَ کتگ و آ شنگ و تالان کتگ بی ایم سی پروڈکشن ءَ و آ شنگ و تالان بوتگ 10می ماہ ءَ 2008 ءَ۔ گلیں چاروک و گوشداروکاں، ویڈیو چارگا دلا مبریں۔ کلیں راج سلامت باتیں۔